کراچی ءِ دمگ تھانہ اقبال مارکیٹ ءِ ہوا گوٹ ءِ نزیک ءَ پولیس ءُ سلاہ بندیں ملزمانی تیرگواری بوتگ۔ ایس ایس پی ویسٹ طارق الہی مستوئی ءِ ردا دو نیمگی تیرگواری ءَ یک ملزمے ٹپی بوتگ، موٹر سائیکل دست گرگ بوتگ، سے ملزم دستگیر کنگ بیتگاں۔ کراچی ءِ دمگ تھانہ اقبال مارکیٹ ءِ ہوا گوٹ ءِ نزیک ءَ پولیس ءُ سلاہ بندیں ملزمانی تیرگواری بوتگ۔ ایس ایس پی ویسٹ طارق الہی مستوئی ءِ ردا دو نیمگی تیرگواری ءَ یک ملزمے ٹپی بوتگ، موٹر سائیکل دست گرگ بوتگ، سے ملزم دستگیر کنگ بیتگاں۔